السلام عليكم. في هاد لا فيديو راح نديرو لا دوزيام بارتي من لو كور تاع لا ممبران بلازميك، وين راح نحكو على لو فونكسيونمون دو لا ممبران plasmique. Les échanges entre le milieu extracellulaire et le milieu intracellulaire se font soit sans déformation de la membrane plasmique، يعني الشكل تاع الغشاء الخلوي يبقى ثابت وما يتغيرش، ولا avec déformation de la membrane plasmique ويسموه تاني le transport vésiculaire، من حيث يستعمل حويصلات باش ينقل لي بارتيكول ولا لي موليكول. وين في هاد لوكا الشكل تاع الغشاء الخلوي حيتغير. في لي زيشونج سون ديفورماسيون دو لا ممبران بلازميك عندنا لو ترونسبور باسيف اللي ما يستعملش انرجي، اللي فيه ديفوزيون سامبل وفيه ديفوزيون فاسيليتي، وعندنا تاني ترونسبور اكتيف اللي يستعمل انرجي، فيه ترونسبور اكتيف بريمير و ترونسبور اكتيف سكوندير. Les échanges avec des formations de la membrane plasmique, on a l'exocytose, يعني الخلية راح تخرج des molécules ولا des particules، وعندنا l'endocytose اللي وين الخلية حتدخل des molécules لا cellule. هاد l'endocytose فيه pinocytose, phagocytose et endocytose par récepteur interposé. هاد لو دياغرام شفاو عليه باش كي نبدا نشرحهم بالديتاي ما يتخلطولكمش. نبداو les échanges sans déformation de la membrane plasmique. Transport passif. Les molécules sont transportées dans le sens de leur gradient de concentration sans consommation d'ATP. هنايا les molécules راح ينتقلوا من الجانب وين يكونوا فيه أكثر تركيز للجانب وين يكونوا فيه أقل تركيز، يعني من الجانب أعلى تركيز للجانب أقل تركيز. هذه هي. فهاد لو كان ما يسحقوش ATP. Ils sont de deux types. عندنا deux types de transport passif. عندنا الحاجة الأولى la diffusion simple. Une substance diffuse suivant son gradient de concentration de la zone la plus concentrée vers la zone la moins concentrée. قلنا بلي في الترونسبور باسيف كاع التنقلات يكونوا من الوسط الأعلى تركيز للوسط أقل تركيز هكذا. دونك عندنا كالكو موليكول اللي يقدروا يجوزوا وكاين اللي ما يقدروش يجوزوا. باغ اكزومبل عندنا O2 CO2 N2 بنزين يوري غليسيرول ايثانول استيرويد، هادو يقدروا يجوزوا من لا ممبران بلازميك، ما يسحقوش دي بور ولا دي كان، يقدروا يجوزوا. عندنا تاني هنا في الاش 2 راكم تشوفوا دايرين شغل خط متقطع، يعني يقدر يجوز مي بسرعه ثقيله بزاف، ما يكونش خفيف. دونك الشروط تاع لا ديفيزيون سامبل. La diffusion simple concerne que quelques molécules. واش عندنا les petites molécules يعني les molécules يكونوا صغار et les molécules hydrophobes ولا liposolubles. liposolubles معناتها يقدروا يجوزوا في لي ليبيد، يقدر يكون عندهم كونتاكت معاهم يقدروا يجوزوا في لي ليبيد. في هذا لوكا يعني يقدروا يجوزوا لا ممبران متكونه برينسيبالمون من لي فوسفوليبيد، هما يقدروا يجوزوا منها. La vitesse de diffusion d'une molécule est inversement proportionnelle à sa taille. كاين تناسب طردي بين السرعة والحجم. كل ما يكون الحجم تاع لا موليكول كبير سرعة التنقل تاعها راح تنقص. نجوزو دوكا لا ديفوزيون فاسيليتي. لا ديفوزيون فاسيليتي يعني راح تكون عفسة تعاون في التنقل، لي موليكول ماش حيجوزو ديراكتومون من لا ممبران. Par l'intermédiaire de canaux protéiques tels que les canaux ioniques spécifiques Na+, K+, Cl-, ou des canaux hydriques. canaux hydriques معناتها تاع الماء hydrique نسموهم aquaporine. aqua اللي هي الماء، بورين جاية من بور، دونك عندنا الاسم aquaporine. هاد لي canaux hydriques نسموهم aquaporine. soit par des protéines porteuses spécifiques ou des perméases pour le transport du glucose et des acides aminés. Donc les perméases vont permettre le passage des molécules. Par exemple, l'H2O نشوفوه يجوز من les aquaporines، وكما قلنا كاين تاني des perméases et des canaux
ايونيك اللي حيخلونا زعما لي بيرمياز حيخلو يجوز لو غلوكوز ولا لي زاسيد اميني. وتاني كاين لي كانو تاع لي يخلو يجوزو لي زيون. ما تنساوش بلي لا ديفوزيون تكون توجور دون لو سونس دو غراديون دو كونسونطراسيون، يعني من الوسط الاعلى تركيز للوسط الاقل تركيز. اللي يقدروا يجوزوا بهاد لا فاصون هما لي موليكول الكبار، موليكول دو غروس تاي، واللي يكونوا ليبوسولوبل. ليبوسولوبل كي فو دير ما يقدروش ينتقلوا في لي ليبيد. هاد لي ليبيد راكم تشوفوهم بالكدا ما ينتقلوش، ما يقدروش، لازم لهم دي كانو اللي يجوزوا فيهم ولا دي بيرميابل دي بيرمياز باردون. قلنا ليكزومبل تاع لي سكر اي لي زيون. نجوزو دوكا لو ترونسبور اكتيف ولا اللي يتطلب استهلاك طاقة. nécessite la présence d'un transporteur. لازم عفسة الأولى يكون كاين ترونسبورتور. عفسة راح تخلي لا موليكول جوز. ترونسبور à l'encontre du gradient de concentration. اش فاو كنا نروحو مع الأول في الترونسبور باسيف اللي ما يسحقش انرجي، كنا نروحو من الميليو لو بلو كونسونطري vers le milieu le moins concentré. donc في لو ترونسبور اكتيف راح نولو ننتقلو من الميليو le moins concentré vers le milieu le plus concentré. Le transport actif nécessite une source d'énergie. Le transport actif primaire, appelé transport actif direct. Il consomme de l'énergie obtenue par l'hydrolyse de l'ATP et se fait contre le gradient de concentration. يحتاج طاقة اللي تحررها لنا l'ATP et il se fait contre le gradient de concentration. Alors comme tu vois هنايا le milieu le moins concentré vers le milieu le plus concentré. Il fait intervenir des enzymes dites ATPase. l'ATPase هما اللي حيديروا l'hydrolyse تاع l'ATP. dites ATPase transmembranaire ou pompe. عندنا l'exemple تاع la pompe Na+, K+, اللي حتدخل 2K+ وتخرج 3 Na+. عندنا l'exemple de la pompe H+ ou la pompe à proton. وعندنا تاني l'exemple تاع la pompe ACA2+. هادو كاع يسحقوا طاقة اللي تحررها لنا لا تي بي. نجوزو لو دوزيام تيب تاع لو ترونسبور اكتيف اللي هو الترونسبور اكتيف سكوندير. Contrairement au transport actif direct, celui-ci n'utilise pas l'énergie fournie par l'hydrolyse de l'ATP. يعني مش حيستعمل directement الطاقة اللي تحررها لنا l'ATP. Dans ce type de transport, le gradient électrochimique d'un ion donné va fournir l'énergie pour transporter une molécule vers l'autre face de la membrane plasmique. يعني le transport d'un ion راح يعطينا énergie باش تجوز une autre substance. في هذا le cas عندنا deux types de transport اللي هما le symport, deux molécules راح يجوزوا en même temps في la même direction, et l'antipore, une substance راح تدخل l'autre substance راح تخرج. donc نشرحهم les deux. نبداو بلو symport. Les deux substances de nature différente sont transportées dans la même direction. يعني يدورو تاني co-transport. علاش deux substances راح يروحوا في la même direction en même temps. L'une l'est dans le sens de son gradient de concentration. واحدة راح تروح من الوسط الأعلى تركيز للوسط الأقل تركيز. Et l'autre dans le sens opposé à son gradient de concentration. يعني راح تروح عكس التركيز ديالها من الوسط الأقل تركيز للوسط الأعلى تركيز. ندو ليكزومبل تاع Na+ والجلوكوز صح. دونك هنا قلنا وحدة تروح في لو سونس دو غراديون دو كونسونطراسيون واخرى في لو سونس اوبوزي دو غراديون دو كونسونطراسيون. هاد لا دوزيام واش راح يخليها يجوز في هاد لو كا لو باساج تاع لو Na+ ويدخل راح يخلي لو جلوكوز يجوز، راح يدخل تاني في نفس الوقت لو جلوكوز. دونك في لو سامبور
تفكروا زوج حاجات. الحاجة الأولى بلي لي دو سوبستانس راح ينتقلوا en même temps في la même direction. والحاجة الدوزيام بلي وحدة من هاد لي سوبستانس راح تروح من الوسط الأعلى تركيز للوسط اللي يكون فيه التركيز ناقص، و دوزيام سوبستانس راح تروح عكس، يعني من الوسط الأكثر تركيز للوسط الأعلى تركيز. l'antipore transport donc anti معناتها العكس transport de deux substances de nature différente dans des directions opposées، يعني حين نقولهم في جهات متعاكسين نسموها تاني le contre transport. L'une est transportée dans le sens du gradient de concentration et l'autre contre le gradient de concentration. Donc par exemple عندنا l'échangeur sodium-proton de H+, راح يخرج والصوديوم ولا Na+ راح يدخل. ندوزو دوكا les échanges avec déformation de la membrane plasmique، يعني في هذا الكا الشكل تاع la membrane plasmique راح يتغير. La cellule peut faire passer des macromolécules ou de grosses particules à travers la membrane en utilisant des vésicules de transport. يعني الخلية راح تجوز دي موليكول كبار ولا مركبات كبار عبر الغشاء الخلوي باستعمال حويصلات النقل. هادو هما دي فيزيكول دو ترونسبور، هما حويصلات النقل. نبداو بلوندوسيتوز. فلوندوسيتوز الخلية تدخل مركب ولا سائل من الوسط الخارجي للوسط الداخلي. L'endocytose est le mécanisme de transport des molécules voire des particules virales bactériennes microbiennes يعني يقدروا يكونوا des virus ولا des bactéries vers l'intérieur de la cellule. يعني حتدخل حاجة la cellule. La cellule laisse entrer des macromolécules par invagination d'une partie de la membrane plasmique. كي نقولوا invagination كلمة هادي شفاو عليها يعني لا ممبران راح تولي بهذا الشكل، راح تدخل للداخل. هنا كانت شو نقولوا كانت نورمال، وهنايا دخلت للداخل هكذايا. هذه هي نعيطولها انفاجيناسيون، ومن بعد شكلنا هاد الحويصل وتدخل لي موليكول. 3 types d'endocytose sont connus. قلنا بينوسيتوز، فاغوسيتوز اللي هي البلعامة، اندوسيتوز par récepteur interposé. نبداو بالبينوسيتوز. Pinocytose ou endocytose en phase liquide correspond au prélèvement d'une gouttelette d'un liquide extracellulaire contenant ou non des petites molécules. كي نقولوا بينوسيتوز معناتها الخلية راح تدخل قطرات من سائل، قلنا دي gouttelette d'un liquide. هاد السائل يقدر يكونوا فيه مركبات كما في هاد لوكا، كما يقدر ما يكونش فيه مركبات. Le deuxième type, c'est le phagocytose, ou la كما تعرفوها درناها في الليسي بالعام. La cellule avale de grosses particules solides. هادي سطروا عليها. مقبيلة في بينوسيتوز قلنا يدخل ليكيد، مي دوكا في لو كا تاع الفاغوسيتوز راح يدخل دي بارتيكول سوليد معناتها جسيمات صلبة. ندو ليكزومبل تاع لو فاغوسيتوز ديون بكتيري باغ ان ماكروفاج. l'étape الأولى عندنا l'adhésion à la membrane، معناتها هاد لا بكتيري راح تلصق على الماكروفاج. La deuxième étape c'est la séquestration de la bactérie. Le macrophage راح يحبس لا بكتيري à l'aide de pseudopodes، هادوما نسموهم pseudopodes اللي تاني نقولهم بالعربية الأرجل الكاذبة. La troisième étape هي البلعامة ولا الفاغوسيتوز تاع هاد لا بكتيري. هايليك راح تدخل في une vacuole de phagocytose وتدخل داخل الخلية. Le troisième type, c'est l'endocytose par récepteur interposé. Une endocytose à récepteur est une endocytose sélective. يعني راح تخير les molécules اللي تدخلهم grâce à l'existence de récepteurs membranaires qui permettent la reconnaissance et donc la liaison des molécules particulières. يعني واش راح يساعدها باش تخير لي موليكول اللي تدخلهم هما لي ريسبتور ولا المستقبلات. باغ اكزومبل هنايا
راح تدخل غير لي سبستانس اللي يكون عندهم تكامل ولا يقدروا يلصقوا في المستقبلات هادو اللي راهم فوق لا ممبران. فوالا ندوزو دوكا ليكزوسيتوز. ليكزوسيتوز راكم تشوفوا اكزو معناتها اوندو معناتها تدخل، اكزو هنايا معناتها يتخرج. هنا لا سيلول راح تخرج حاجه. لا سيلول peut excréter ou rejeter à l'extérieur des macromolécules en fusionnant des vésicules à sa membrane. يعني لا سيلول راح تقدر تخرج دي موليكول كبار شويه باستعمال حويصلات. دونك هادو مع لي فيزيكول اسمهم حويصلات، راح يلصقوا في لا ممبران ومن بعد راح يفرغوا المحتوى ديالهم خارج الخلية. دونك هذه العفسة الأولى. دوزيامون permet le recyclage des récepteurs membranaires. صح. دونك هذه هي تقدر تعاود تخرج لي ريسبتور ممبرانير اللي يدخلوا باغ دقيقة نولو هنايا. دونك هنا نولو النوندوسيتوز باش نفهم لكم برك هادي لو ريسيكلاج دي ريسبتور ممبرانير. هنا مقبله قلنا بلي في هاد لو تيب تاع لوندوسيتوز راح يستعملوا دي ريسبتور. دونك هاهم اللي راكم تشوفوهم هنا بالاخضر. دونك كي تدخل هاد كي لا سيلول تدخل لا موليكول اللي حبتها، اونسويت هاد لي ريسبتور راح دير لهم ريسيكلاج، راح تعاود تحطهم في لا ممبران. واش دير؟ هذا هو راح كيف تعاود تخرجهم باغ اكزوسيتوز. هاي يعاودوا يخرجوا برك لي ريسبتور ويتحطوا على لا ممبران.